سلام تعني هابلي كبراتن فتواتن تخاتلتي مدب سبوين تايمز لمون كم تلمود نزع لزحرنا يوم حصرتن اوانون زبلنا مزيناتات حزنا لكم مزينا لنا نسالنا مكتالكم نعدم فلما عند نتاتهم نباكم كنبل وردت اي تجيتاتشو ردا قصيلو نسرقينا نبالي خيرنا نزبر رئيتو نممحياشن نمقيارن زخدر حقته كبير نقفيت اقتيم ولم زرزر حبريتا كهلونا صمدو تግራይን ኤርትራን በአንፈት ሱዳን حدش بسرات حزق القليل يركم انتي تسمعه بزرزر نابخم كنبلينا ኤርትራ بوغان ኢትዮጵያ ከገጥማን ዝኽል ሓደጋ ነመመካት አድላይ ዝተብሃለ ምድላው ትገብር ከም ዘላ ተጠቂሱሎም በምስል ዝተሐገዘ ሓበሬታ ኣብ ምድላውና ተኻቲቱ ክትረኽቡ ይኹም ሓረስቶት ዝናብ ተጸበም ኣብ ዓመት ካብ ዝረኽቦ ምህርቲ በተወሳኺ ኣብ ስራሕቲ ልምዓት መስኖ ተዋፊሮም መነባብሮም ከም ማሕሹ ከም ዝግባውን ተገሊጹሎም ኣብዚ ጉዳይ ዝተብሃለ ሓድሽ ሓበሬታ ክሰምዑኹም ላይክ ኮሜንት ሼር ሰብስክራይብ እንዳገርኩም ንምክትታልኩም ንዕድም ሓቢርኩም ናጽንሑም حرستوت زناب تتصبيم اب عمد كاب زرخبو مهرت بتوسخي اب سرحتي لمعات مسنو توافيرم منبابروم كما حيش كم زغبات غليصو كاب موديل جبارات تمكرو بملواتن بمسفحن اب عرسه مركز زتدرخه وحسنت مغبن مرغاص يسرح كم زلو دما اب كفله كتما عيدر متحابر بيت صفت حرشا ايت انغسوم تكا غليصولم حلقه 10 تكا زغيه اب كفله كتما عيدر ننوح زبلوان اب سرحتي لمعات مسنو فريات زرعت توافيرم زركبو موديل جبار كتم حرشا يوم اب وصيتاو نسرحتهم ميلا اتقاقمهم عملكيتهم اب زحلفو صف حزبله ملختي اب وان كرامات غراتهم على صاليسم بزرعتي بركز زبله مهرت حرشا بمحفاسم اب حاجاي دما سرحت لمعات مسلو بمسلات اب عمت العلي كلتا غزي مهرتي بمركبه منبابروم كم زمحيشو غليصوم يوم زي وصيت كرخبو زخالهم دما كلهم التاوتات حرشا بمتقم اب زرعتهم غبو كتتل بمقبار كم زخونه وسيخم ارديم بتوسخ دما موديل جبار حلقه 10 تكم حيزون نتوم زبصحو زرعتي العلم نابل لمعات مسنون نمتو يدالو كم زلو بمقلاص عرستوت عقاب وصيت كرخبو زخرم سفيح مريت سلازلوم طرح كم زيخونه ترديم افتا زلا بوتا وحلل زخونه ميلا اسررحه اخول التاوتات حرشات تطعمم من نبابروم كم محيشو ميدوم متحابري بيت صحفه حرشا كفله كتم عيدر ايت انغسوم تكم موديل جبار حلقه 10 تتكا زغيه عملكيتم اب زحبو صفح زبلريتم موديل جبار حلقه 10 تتكا زغيم نبركز زبولو عامتات اب سرحات فريات مهرت حرشان لمعت مسنون توافيرم አድማዒ ውጽኢት ዘምጹም መርአያ ምዃንም ተቂሱሎም ተመክሮም ናብ ካልኦት ገባራት በመስፋሕን ምህርቶም ንምድንፋዕ ምሩጽ ዘርእን ዘመናዊ ድኻን በመጥቀም መስሰብ ሞያ ሕርሻ እናተናበቡ ውጽኢታዊ ስራሕ እናሰርሑ ዝመጹ ሞዴል ገባር ምዃንም ተጠቂሱሎም وردت ايت جيتاچو ردا قصيلوم ايت جيتاچو ردا اب زقنيات اب بالي مسقدما منستر دكتور ابي احمد اب زنبرو صفح زبل صانحت قدمي 13 عامت اب زبن السلطان ايه ودغنا بالي زمصخلو وان نسر قوتينيرو كبل متقاسم زذكريوم نزي مدر اسعبو دما كبر كزبول اكلات كبير نقفتان وقسان زغطمو ايت جيتاچو ردا نزا مدرو كرم حصار صحف اب علاو فيسبوك غصو كتقع ترايلوم برغص ايتا جيتاچو ردا نزا صحف زي انت تقم قدمي حدت معالتات مسسر قوتات تحيزو زحلفو ملأختي كرم يزبل تسفا ولا قوان تقبرم بتقارانيو انصارو زلو نعقات تتناخيروم كقصلو كيلوملوم ام زفلت ايتا جيتاچو ردا غويتو نزخونه قدماي منستر دكتور ابي احمد كحغوس قبل اب سرقوت توافيرو كم زنبره نزغلصلو مدروم قال بقال كحديث ترايم قدمي 13 عامت دحر موت نبر قدماي منستر ايثيوبيا نفسير يتملس زيناوي نابالي امري حنرم نبرتي بالي دما ملس زيناوي حانت منغدي كفيتلهم وي 10 حلم سلازنبرم እንዳመስገኑ ቀድሚው ዝነበረ ስርዓት ግን ሰራቀይን ይርከብሉ ጠቂሶም ክብል አይተጌታቸው ረዳ እትናይ ሰርቅ መደረም መስናይ ይሄ ወደ ግዝ ተተሐዘዝ ይሆነስ ቀድሚው ዝነበረ ስርዓት ይክብል
كمحش فاتينيوم يخون امبر إذا صحفتم بزخون يخون أكال تقبلنت كتركب خالتن بتقرانيوم تقاوموتات أنكرم كقصول دا ترايم سراويت إيرترا حلوات هزبون لوعلاو قزعات هاقرو حسن مقبار دلو كم زخونم مثل تري وزر لخم مثل بمتقام ميدياتات إيرترا اندات قسو يركبو قاو كربا عوان جميرو منقست إيتوبيا نلو علاونات إيرترا تحيسم نعلم لخا حق ونرقيسو إيرترا نمورار سفيح مش بشاب انداكايد يركم يوخون مبر منقست إيرترا كقتمو نزخ الحادقا أردلا يستفحال مدلاو اندات أناخرق قتل يركم መንግስት ኤርትራ ካብ ናይ ፕሮፓጋንዳ ኩናት ንልዓሊ ውሽጣዊ ውዳበታቱ ዕድጊት አጽዋራቱ በመጠንኸር ከገጥም ንዝኽእል ሓደጋ ክምክት ዝኽእል አዝዩ ጥንኩር ዝኾነ ሰራዊት እንደሃነጸ ከም ዝርከብ ዝንገረሉ በፍላይ አብዝ ቅንያት ብናይ ሳተላይት ምስልታት ዝተሓገዘ ሓበሬታ ከም ዘመላኽቶ መንግስት ኤርትራ ጽዑቕ ዕድጊት አጽዋር የካይድ ከም ዘሎ መንግስት ኢትዮጵያ ከም ተዝፍክረሉ አዝዩ ዘመናዊ ዝተፋለ ዕጥቅታት ይውነን ከም ዘሎ እንዳተቀሰ ዝርከብ ብርግጽ ብርከዝ ዝበሉ ተንተንቲ ፖለቲካ ቀርና አፍሪካ መንግስት ኤርትራ ቀደም ክብል ዝወነኖ ወተሃድራዊ ዓቅምን ልምድታትን ሕዝኻ ዝድምሮም ዘሎ ዘመናዊ ተጽዋራት ኣብ ግምትን ተኣቱም በሰራዊት ፋኖ ሓደሽደሽ እንዳበለ ዝርከብ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ኣብ ቅድሚ ሰራዊት ኤርትራ ጠጠው ናይ ምባል ዓቅም ከም ዘይብሉ ይጠቕሱ መንግስት ኢትዮጵያ ዝምክሐሎም ድሮናት ወን በጽረ ድሮናት ኤርትራ ካብ ጥቅሚ ወጻነ ምዃን ዕድሎም ሰፊሕ ከም ዝኾነ ተንተንት ፖለቲካ ዝዝርግሕዎ ሓበሬታ የመላኽትም ጽምዶ ትግራይን ኤርትራን በአንፈት ሱዳን በስራት አስሚዑ አበ ሱዳን ዝንቀሳቀስ አርም ሰብዓ አድላይ ዝተብኻለ ድጋፍ ካብ መንግስት ኤርትራን አዘዝተ ሰራዊት ኤርትራ ይግበረሉ ከም ዘሎ ተጠቂሱሎም አብ ዝቅንያት ዝተፈለየ ወተሃድራዊ ተዓሊም ዝተሃቦም ኮማንዶታቱ እንዳመረቀ ዝርከብ አርም ሰብዓ ናብ ዝብርክዚ ንኽበጽሕ ሓገዝ መንግስት ኤርትራ ከም ዝረኸበ እዩ ዝንገረሉ ዘሎ ጀነራል አብዱል ፈታህ አልቡርሃኒ አንጻር ጀነራል ሐምዳን ዳጋሎ አብ ዝገብሮ ዘሎ ሰፊሕ ወተሃድራዊ ወፍሪ አርም ሰብዓ አዝዩ ጥንክር ዝበለ ድጋፍ ብምሓብ ጀነራል ሐምዳን ዳጋሎ አብ ምድኻም ዝልዓለ እጃም ከም ዝነበረ እዩ ዝጥቀስ ኣብ ዝኸይድ ዝውን ኢድኣታውነት ኤርትራ ከም ዘሎ ዝጥቀስ እንትኸውን ሕዚ ድማ ዝወፁ ዘሎ ሓበሬታ ጽምዶ ትግራይን ኤርትራን በአንፈት ሱዳን ተጠናኺሩ ብምቕጻል አርም ሰብዓ ጥንኩር ወተሃድራዊ ዓቅሚ ምዝሃንጸሉ ቁመና ተታሒዙ ድጋፍ ኤርትራ ብበዝሒ ይረክብ ከም ዘሎ እዩ ዝተገለጸ ናይዚ መርአያ ድማ ኣብ ዝቅንያት አርም ሰብዓ ዝመርቆም ዘሎ ኮማንዶታት ንጹር መርአያ ከም ዝኾኑ ይጥቀሱ ንዓመታት በቂ መንጽል እንተሓጺሩ ጸንሐ ርክብ ኤርትራን ትግራይን ብጽምዶ ሓደሽደሽ ካብ ዝብል ኣዋርሕ ዝተቆጸረ እንትኸውን ሕዝኻ ጽምዶ እግሩ ተኺሉ ህዝብ ትግራይን ኤርትራን በወገን ብልጽግና አንጸላይዎም ዘሎ ንህልውና ሓደጋ ክምክቱ ዝኽእሉ ባይታ ንምፍጣር ብሰፊሑ ይሰርሕ ከም ዘሎ እዩ ዝተገለጸ እዚ ድማ ኣብ ሱዳን አርም ሰብዓ ዘርእዮ ዘሎ ወተሃድራዊ ምንቅስቃሳት ንጹር ጭቡጥ መረዳእታ ኮይኑ ይርከብ